سلام زي خبركم تخاتلتي بين تي في نلو مسنبت 24 ጥር ዝተዳለወ ዕለታዊ ዜናታት ይዘልኩም መጽለኹ ከመወትሩ ክሳብ ፍጻሜ መደባትና ንኽትከታተሉና እንዳሐደምኩ በቀዳምነት አርዕስተ ዜና ግብጽ ኢትዮጵያ ንምድምሳስ ተሰርሕ አዲስ ሶማሌ ደቅና ናብ ኢትዮጵያ አትዮም የሚብላ ኢትዮጵያ ምስ ወደብ አሰብ ዘራኸባ መስመር ጽርግያ ምህናት ጀሚራ ሱሙያ አሜሪካዊ አቅራብ ዜና ላሪ ኪንግ አብ 87 ዓመቱ አሪፉ መራኸብ ረድኤት ፈረንሳ ባህር ሊቢያ ዝጓዓዙ ዝነበሩ ስደተኛታት አድሂኖም አብ ኡጋንዳን ዝተፈጸመ ምግሃስ ሰብአዊ መሰላት ብናጻከል ክጻረ ጻዊት ከም ዝቀረቡን ካልእን ዝድህስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክታል ግዜ እንዳተመነኹ አብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድመኩም ግብጽ ንኢትዮጵያ ንምድምሳስ ተሰርሕ መንግስት ግብጽ ነቲ ነዊሕ ዓመታት ዝጸንሐ ፖሊሲኡ ንኢትዮጵያ ብምብልሻውን ብምድኻምን ንጸረ ሰላም ባእታታት ሙሉ ደገፍ ብምሃብን ጎራብቱ አንጻሩ ብምጉጅጃልን የካይዶ ከም ዘሎ ላዕለዋይ ዲፕሎማሲ ኢትዮጵያ ይገልጽ እቲ በዓል ስልጣና ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ልዑል ቦታ ዘለዎ መንነትን ናይቲ በዓል ስልጣን ንምሕታት ንአናዶሉ ዝተባሃለ ወኪል ኣብ ዝሃቡ ሓበሬታ ግብጽ ነቲ ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ኣብቲ ተኣፋፊ ዞባ ቀርን አፍሪካ ነተካይዶ ዘላ ናይ ምጽናት ጻዕርታት ኣሓየላቶ ኣላይሉም ኢትዮጵያ 114 ዓሊታውን ሃይማኖታውን ግጭታት ከም ዝራእየት ብሰንኩ ኣሽሓት ሰባት ከም ዝሞቱን ከም ተመዘናበሉን ገሊጹ ነይሩ ብመሰረት ትንሱ ዝበሎ እዚ ኩሉ ግጭታት በቶም በኢትዮጵያውያን ዕጡቃት ዘይተዓጠቁን ሓይልታት ተመሪሑ ሓደ ስርዓት ምን تغير ويكيفشل من تخترف بوليتيكاون محبراون قطباون أجندا من محدارو كم زتعناغف أبريو أتي دبلوماسينيا كم زبلوه مقام قبصين لعل فرق زمن هز أكلنتهم عدكن سنكن زين بروم حالتات إثيوبيا أبتين إثيوبيا نمعناو نمدخا من كونه تسقاتات فلقنيل أبتغمين موعال هز نبره هنتونت نمعنكاف جنزباون وتادراون دبلوماسياون حاجزات يقبرالو إلوم ኢትዮጵያ ነተሕጂ 78 ሚታዊት ዝተዛዘመ 5 ቢሊዮን ዶላር አሜሪካ ዝወደ ግድብ ህዳሴ በምህናጽ ናይል ፈለግ ናይ መጥቃም ሕልምታት ከም ዝተገንዘበት ወሲኹ ሓቢሩ ይኹን እምበር ካብ ግብጽን ሱዳንን ሓያሎ ተቃውሞ እኳ እንተ አጋጠመ ኢትዮጵያ ነዚ ኣብ ወርሒ ነሐሰ ናይ ምምላእ ካልኣይ ምዕራፍ ከም ትጅምር መዲባ ከም ዘላ ኣፍሊጡ አዲታት ሶማሌ ደቅና ናብ ኢትዮጵያ አትዮም ይብላ መንግስቱ ሶማል ሰራዊቱ ኣብ ኢትዮጵያ ናብ ዝካየድ ዘሎ ኩናት ልዩ ከተባሂሉ ብዝተፈላለዩ ወገናት ወቀሳ ከም ዝቀረበሉ ዘሎ እዋን ካብ ህዝቡን ተቃውሞታት እንዳሓየለ ይመጽ ከም ዘሎ ማዕከናት ዜናት ሃገር ገሊጸን ኣብ ከተማ ሞቃዲሾ ዳሃይ ደቅና ጠፊኡና ዝብለ ሓያሎ ደቅንስዮ ዝወድቦ ሰላማዊ ሰልፊ ኣብ ዝተኻየደሉ መንግስቲ ሃገር ጻውዒትን ተቐቢሉ ቁልጡፍ ምላሽ ክህበን ተማሕጺነን ኣብቲ ሰልፊ ካብ ዝተሳተፉ ኣዴታትን ኣሶሺየትድ ፕሬስ ኣብ ዝሃበቶ ቃል ደቅና ኣብ ሰራዊት ድሕሪ ምኽታቦም ንታዕሊም ናብ ኤርትራ ከም ዝተወሰዱ ድሕሪ ምግላጽ تعليمهم مسود وجنا كم زي تملسون حبيرن أتناديثات دكنا بإرتران كلو دهاي كم زنبرن أبي إثيوبيا كنات دحر مولو وجنا دكن دهاين كم زتفو جليسن عطايق أن زرخبو حبريتاتهم من إنسيات دحر تعليم بغض تناب كتمام مغلق كم استوصدو زنفت مخانو حبيرن أقدم أبيلو مغتل دايركتر سليا زنبر إسماعيل داهير زركبو محيالو ديبلوماسينياتات أبزهو مجلسي أتمنو تدراو تعليم ناب إرتراز تلاخو من إنسيات تعليمهم كابزو دون ويخ خمز جبره دحر متكاس أبز أوان زينا بهاجرهم كملسو نيروم كبلو ترتاراتهم جليسهم يوم أبوهم بربايتو وتأيزم جنات الصومال نزي بهزب زقرب زلو ترعان ملسين خيبلو نبريزيدنت عبد الله محمد عبد الله وقعوي دبدبه اللي يخيو منجستات إثيوبيان صومال نتساتف نت وتادرات الصومال أب كينات إثيوبيا هناي ألوتها ملاش هيبوم اليوم ኢትዮጵያ ምስ ወደብ አሰብ ዘራኸባ መስመር ጽርግያ ምህናጽ ጀሚራ ኢትዮጵያ ምስ ወደብ አሰብ ዘራኸባ መስመር ጽርግያ ምህናጽ ከም ዝጀመረት አፍሊጣ አምሐዳር ክልል ዓፋርና ኢትዮጵያ ዝተረኸበሉት ወግዓዊ ስነ ስርዓት ምምራቕ ሚኒስተር ትራንስፖርት ተሃገር እምነ መሰረት አምቢሩም ድሕሪ 1998 ኩናት ኤርትራን ኢትዮጵያን ምጅማሩ ንወደብ ጅቡቲ ክትጥቀም ጽንዓት ኢትዮጵያ ምኽፋት እዚ መስመር ሰፊሕ ዕድላት ሰደድን ኣታውን ክፈጥረላ ምዃኑ ያዝገልጽ መናጽ መስመር ጽርግያ ሻንዶግሊ ኮኖ ግሩፕ ዝተባሃለ ቻይናዊ ትካል ከካይዶ ምዃኑ ሰበስልጣን ኢትዮጵያ ይገልጹ ቦገን ኤርትራ ካብ ወደብ አሰብ ክሳብ ዶብ ኢትዮጵያ ዝርከብ ከባቢታት ቡሬ 71 ኪሎ ሜትር መስመር ጽርግያ ኣወርዲሙ ከም ዝተዛዘመ እዩ ዝገልጽ እዚ ቦገን ኢትዮጵያ ከነጽ ጀሚሩ ዘሎ መስመር ልዕሊ 2 ቢልዮን ብር ባጀት ተሰልዩሉ ይርከብ
سموي أمريكاوي أغرب زينة لاري كينغ ب87 ዓመቱ عرفو بمويو علماوي سميات بوليتيكينياتات فلوتات سباتن أمدباتو زغربه ودي 87 سمي أغرب زينة لاري كينغ بحمام كوفيد 19 أب هوسبيتال كحكم دهر مصنحو عرفو لاري كينغ بسوس عمت أقلولوت غازطينينتو ناسات 50 شحك على محتت أكايدو نيسران حموشن عمتات كا أب CNN أقلقلو أب زحلف ورحي بكوفيد تتحيزو أب هوسبيتال نيرو يهون مبر عرفتي وتو زرقحت أورا ميديا مغنيات موتو أي حبرتن لاري أب زحلف عمتات كم وقع لبيه زامسل بزح نايت أنا تسجمات خجاتمو تانيهم لاري دارجا مسنا بسوكف بريزيدنت أمريكا على محتت أكايديو كاب جيرالد فورد كساب باراك أوباما كم دكتور مارتين لوثر كينغ دلاي لاما نيلسون مانديلا ليدي غاغان زامسل بزحت هوات سواتن هنا علم مرحتن أب مدباتو أريويوم نسوسان سلستن عمتات أب عودي غازتينينت أب راديو تلفزيون ديجيتال ميديان أقلقيلوم أزيو بزح شلمات وسيدو علماوي تفلاتنت كأ رخيبوم سموين فتونا غراب زينة لاري كينغ أبتينا يسوسان سلستن عمتات أقلقلوتو كم بيبودين إيمين زعم السلا أفلوت أمويا زهبا استفلاليات كلات شلمات كإلتن بقعتن زرخبه غازتين يوم لاري كينغ أبشان شعاتي ميتن سبعانيو أبريدو بزغربو زنبرا مدبات تفلاتنتن تفتاونتن أتريوم كابشن شعاتي ميتن سمانن حموشن كساب كلتشن عسرتن أب زنبرا جزي أب CNN مس عبيتي بوليتيكينياتات أتليت أزناقاتي حبرة السبن تنكلاو كل حساب كونسيبيراسي تيوريست كتتاو مدبات كالم حتت ككاير جميروم USA Today زر استاغايزتانا استات إسرع عمت تحيفولام أبز حلفة قربة عمتات لاري كينغ أب هولن بحبرة السوفيت أب اتقل ميدا مدبات يغرب نيروم كالتا كابتوم حموش تدكو اتحاده بمنشورة سامبو اتحاده خابو قلبي أبز حلفة عمت عريفهم لاري كينغ أبز حلفة عمتات كم وقلبي ستروك حمام شكور تصبت شامبو قوتات دم ناي سامبو كانسر زعم السلاح حيالو نايت أنات أقامات خقات مخمت انها كاب CNN حدا منش حبينهم بيتسابقون بزعبات أنا أتي أب هوسبيتال كن زوهابو زلوه لاري بزملكت زهابو ريتو أين برن أبز حلفة ورحقن كوفيد حميمو هوسبيتال آتيو أب لوس أنجلس أبزر كم معكل سادار سايناي حكمنا وخنكن هيقبرو له 5 نبر معكنات ميدا أمريكا حبيران لاري كينغ أبيوتو نشوعات أنستي تمرعو حموش تقولعو وليدو كل تدقو قالو شايان ودو أنديان أبز حلف عمت أب سومنهم بهمان منشروه ميتهم يوم لاري كينغ أبشن شعاتي متنتس عن شموتن لاري كينغ زشمه نحومات اللي أقل تتهب محبر قبر سنة مسريتو ناي انشورانس وحسنتن عقمن زي باللوم تسوقو ما تحجز تانيهم لاري كينغ عند عبينه نادخ من مسكده سمعتي قال محتتاتو خمناي قدم عواطرتي اي كون نزلو زبل ريتو يهبونيروم ابزناي موداتا بروغرامو اب CNN نتختاتلتو بزي كايغني لي انت هيكبلكم كم زخل ايفلطني الوم ابز دحراوا ايوان كا لاري امدبر تلفزيون ارتين بريزيدنت بوتين حيالو غزي قال محتت غيرل نيروم بريزيدنت بوتين كا بكلتون بقعتون وتريو زمسكنوم مراقب ريت فرنسا أب بحري ليبيا زقوعزون زنبرو سدتنياتات الحينوم ማዕከላዊ መስመር ሜዲትራኒያን በዩኒስኤር ኣብ ዓለም እቲ ኣዝዩ ሓደገኛ መስመር ስደት ምዃኑ ገሊጹ ይርከብ ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 200 ሰባት ማዕከላዊ ባሕሪ ክሰግሩ ክፍትኑን ከለዉ ከም ዝሞቱ ኣብ ዝተፈላለየ ግዜ ብማዕከናት ዜና ተቃሊሑ ምንባሩ ይዝከር ኣብ ዝሓለፈ 2 መዓልታት ልዕሊ 350 ስደተኛታት ካብ ገማገም ባሕሪ ሊብያ መድሓኖም ሓደ ናይ ኤውሮጳ ዘይመንግስታዊ ትካል ብቐዳም ሓቢሩ أتا أوكيانوس تركب بفرنسا SOS ميديترانيا أتمرح مركب رديت فيكينغ عربي مشت كبابي 260 سبات كاب جماجم بحري ليبيا 28 كيلومتر هي أب أهوراوي مايات مسبتسحو كم زدحانو قليزوم بتانو قوتيا فايكينغ كاب كل تجلابو زمتسو 249 سبات 58 تحت علمن 4 هصانات زركبوم SOS كم زمزغبوم ابزوصو صبصابو حبيروم SOS ابزهاو مغلصي مبزحاتهم كابتوم اب حنت زيت تقم ناي ጎማ ጀልባ ዝነበሩ ሰባት ብሰንኪ ናይ ነዳዲ ትኪ ናብ ስኽራን ለዊጥዎም ከም ዝነበር ገሊጾም እቶም ስደተኛታት ካብ ጊኒ ሱዳንን ሶራሊዮንን ዝመጹ ከም ዝኾኑ ዝገለጸት ጸብጻብ ሓደገኛ ጉዕዞ ኣብ ዘይከውን ግዜ ይካይዱ ምህላዎም ንህይወቶም ኣስጋኢ ምዃኑ ገሊጹ ኣብ ኡጋንዳ ዝተፈጸመ ምካሰባው መስላት ብናጻ አከል ክጻረህ ጻውዒት ይቀርብ ኣብ ኡጋንዳ ኣብ እዋን ፕሬዝዳንታዊ ምርጫ ድሕሪውን ዝተፈጸመ ምካሰባው መስላት ብናጻ አከል ክጻረህ ጻውዒት ይቀርባሎም
ሓያሎ ኣገራውያን ትካላትን መንግስታትን ነቲ ፕሬዝደንታዊ ምርጫ ናጻነት ተዓዊ ኣይነበረን ብምባል ኣብ ዝኹንናሉ ዘለዎ እዋን ሕብረት ኤውሮጳ ወገኑ ኣብ እዋን እቲ ምርጫ ናይ ዝተቐተሉ ሰባት ጉዳይ ምጽራይ ክግበረሉ ጸዊዑ መንግስቲ ኡጋንዳ ኣብ እዋን ምርጫ ከም ተዓዘብቲ ክሳተፉ ንዝተመዝገባ ትካላት ብምእጋዱ ክኽሰስ እንከሎ መራኸቢ መስመራት ኢንተርኔት ምዕጻው ሩይ ሸፈት ከም ዘካየደ ዘመልክት እዩ ክብሉ እዮም ዲፕሎማሰኛታት ዝኸሱም ፕሬዝደንታዊ ምርጫ ቅድሚ ምክያዱ ኣብ ሓያሎ ኣባላት ተቃውምቲ ውድባትን ጋዜጠኛታትን ገፍታት ሙራድ ብኸይኣክል በሰንኳ ብዝተልዓለ ግጭት ካብ ውሕዱ 40 ሰባት ማቶም ኣዝዩ ከም ዝተሓሳሰቦ ሕብራት ኤውሮጳ ይገልጽ ንዩወሪ ሙሲቪኒ ዝበደ ሕጹይ ተወዳዳሪ ቦብ ዋይን ናዕብከ ይለዓል ብዝብል ምኽንያት ኣብ ናይ ገዛ ሕዩር ከም ዝርከብ ጸብጻባት ይገልጹ خبركم تهاتلتي بين تيفي نلوم زبلنا يوم السنة دونا أبزي ودينا لنا مسانا سلسناكم بلبنا مسكين سنين عاكم